گونڈیں چمشانکے حزب مردم بلوچستان یا بلوچستان استمان گل ءِ باروا۔ سال 1993 میلادی ءَ چنتے بلوچ سیاسی جہدکار پر اے آسرا رستگ اتنت کہ بین الاقوامی پڑ و میدانا پر رونشتی بلوچستان ءِ مردم ءِ ظلم آماچیں زند ءِ سیاسی تک و پہنات ءِ پجار کنگ ءِ ذمہ پورہ کنگا دیوانے ٹہینگ و شور و صلاحے گیش و گیوار کنگ بہ بیت۔ دیوان ماں استکہلم ءِ شہرا بنگیج بوت۔ رند اچ شور و صلاح دیوانا اے پیسلہ کرت کہ یک کمیتہ یے گچین کنگ بہ بیت کہ بلوچستان ءِ سیاسی جہدکارانی ہیال بزاں نظراں مچ بکنت و پر اشانی نزیکی، ہور و ہواری و یکراہی ءَ ماں یک وحدت تاکے شنگ و تالان بکنت۔ پر کمیتہ ءِ نام نہادا کمیتہ موقت ہماہنگی ملی بلوچستان خارج از کشور گچین کنگ بوت۔ پر کمیتہ ءِ اے مقصد ءِ پورہ کنگا پنچ نفر کمیتہ ءِ باسک گچین کنگ بوتنت۔ کمیتہ شور کرت وحدت تاکے شنگ و تالان بکنت کہ بولتن مباحثات نام دیگ بوت۔ رندا بولتن مباحثات ءِ نام بدل کنگ بوت و تران کہ بلوچی لبزے انت نام گپت۔ سالانی گوزگا رند تران سوبین بوت کہ گوں بازین بلوچستان ءِ سیاسی جہدکار ہمگرنچ بہ بیت۔ اے نوکیں مچی گوں بازین گپ و تران، تجزیہ و تحلیل یک سیاسی حزبے ءِ بنیاد ہلگ بزاں تأسیسا پر بلوچستان ءِ حق حاکمیت ءِ دست آرگا ماں یک فدرال سیستمے ماں ایران ءِ چارکنڈا کہ اے لوٹ ماں بلوچستان ءِ سیاسی حزب و سازماناں گندگ نہ بوت، شور دات و منت۔ اے شور و صلاح ءِ انجام ءِ آسر کنگا حزب مردم بلوچستان یا ماں بلوچی گالوارا بلوچ استمانی گل و انگریزیا بلوچستان پیپلز پارٹی ءِ نام ءِ سرا گچین و ماں سپتامبر 2003 میلادیا بنہشت بنیاد کرت و جار جنگ بوت۔ حزب مردم بلوچستان پر بلوچستانی مردمانی حق ءِ دست آرگ و پہازگا ماں گوستگین 18 سالان ہمک وہدا بین الاقوامی سیاست ءِ میدانا بہر زرتگ و عمل ءِ میدانا ہر کنڈا گندگ بوتگ۔ حزب مردم بلوچستان پر بلوچستانی مردم ءِ حق ءِ دست آرگ و پہازگا شما بلوچستانی جنین، مردین، کماش و ورنایانی ہمراہداری و مدد ءِ رہچار انت۔ ایوک و تہنایا شمئے زانت و زند توانت بلوچ ءِ زند ءِ گہبودیا رہشونی بکنت۔ وتی زانتا گیش و وتی زندا پر بلوچستان ءِ گہتریں بانداتے بہ پہریزیت۔ حزب مردم بلوچستان، سال 2023 میلادی۔